تے کریندے، صبر انہاں کوں ݙیویندے۔ اے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی پاک سنت مبارکہ ہے۔ اے حق ہے ہمسائے دا، دوستگی دا، کہ جس ویلے خوشی ہووے اوندی خوشی دے اندر وی شریک تھیوے، جس ویلے او مونجھا ہووے اوندے ݙکھ دے اندر وی شریک تھیوے، جس ویلے گھر وچ مریض ہووے بستر دے اتے، تیمارداری دی خاطر ٹر کے ونڄݨا، اے بھی سنت مبارکہ ہے۔ کیونکہ حدیث مبارک ہے، قیامت والے روز اللہ تبارک و تعالیٰ کجھ اشخاص کنے پچھݨا فرمیسے کہ توں میرے نال کتنی محبت کریندیں؟ او بندہ آکھسی، مالک، توں بہتر ڄاݨدیں، میں سب پوری کائنات کنے اعلیٰ، سب کنے زیادہ میں تے اللہ دے نال محبت کرݨ والا۔ ول رب کائنات اتھائیں سوال فرمیسے، اگر توں میرے نال محبت کریندا ہاویں، تیݙی کینجھی رنگ دی محبت ہئی؟ میں دنیا دے اندر تیݙے گھر دے نزدیک، دنیا دے اندر ہک مرتبہ میں بیمار ہامی، توں میکوں پچھݨ نیویں آیا، ٹر نیویں آیا، تیݙی کینجھی محبت ہے؟ ہک دفعہ میکوں پاݨی دی ضرورت ہئی، تیں میکوں پاݨی نہ پلایا۔ میکوں کپڑے دی ضرورت ہئی، تیں کپڑا نہ ݙتا۔ او بندہ حیران تھیسی۔ ظاہر ہے حیرانگی آندی ہے کہ مالک، توں ننگے کوں کپڑے ݙیوݨ والا ہیں، توں بیماریاں دا بیماریاں دور فرماوݨ والا ہیں۔ مالک، توں تسے کوں پاݨی پلاوݨ والا ہیں۔ توں بیمار تھیا ہاویں، میں پچھݨ نہیں لنگھ آیا۔ اے کیویں ہو سڳدے؟ مالک، توں وی بیمار تھیندیں، تیݙی تاں ذات اعلیٰ ہے، ارفع ہے، توں بیماریاں دور کریں، بندے بیمار تھیندن، توں تاں رب ہئیں۔ رب فرمیندے، بے شک میں خود بیمار نہ تھیا ہم، لیکن جیڑھا تیݙا ہمسایہ بیمار ہا، اگر توں اوکوں پچھݨ ٹر کے لڳا ونڄیں ہا، توں میں رب کوں اوں مریض دے کھٹڑے دے قریب پا گھنیں ہا۔ توں اگر کہیں غریب دی امداد چا کریں ہا، توں اگر کہیں غریب کوں کپڑا ݙتا، توں ایویں سمجھ او کپڑا میں رب کوں ݙتے۔ تیں کہیں غریب کوں ہک وقت دا نوالا چا ݙتا، توں ایویں سمجھیں ہا کہ او نوالا میں رب کوں ݙتا ہا۔ بے شک میں بیمار تھیوݨ کنے پاک ہاں، بے شک میکوں کپڑے دی ضرورت نہیں، بے شک میکوں پاݨی دی ضرورت نہیں، لیکن جیڑھا کہیں غریب دی خدمت کریندا ہے، کہیں غریب دے گھر کوئی چیز ونڄ کے پہنچیندا ہے، کوئی خیرات کر تے یا کہیں غریب دی پاݨی دی ضرورت پوری چا کریندے، او ایویں سمجھے میں رب دے نال سودا پیا کریندا۔ سبحان اللہ۔ کیندے نال کریندا پیاں؟ رب نال سودا۔ اچی ٻولو چا۔ رب نال سودا، سبحان اللہ۔ قل خوانی دا پیغام ایہو ہوندے کہ بندہ ٹر کنے جو لنگھ کنے آندے، ایندا اجر بندے نہیں ݙے سڳدے، لیکن رب ݙے سڳدے۔ سبحان اللہ۔ ایندا اجر کہیں ݙیوݨے؟ اللہ دی ذات نے ݙیوݨے۔ رب نیت بندے دی ڄاݨدے، دار و مدار ہوندے نیت دے اتے۔ تے فوتگی دے اتے خصوصاً ٻیا میں ہک پیغام ݙیواں کہ اے دل کوں، بندہ اپݨے دل کوں قابو رکھے۔ بے شک صدمہ ہوندے، ساݙیاں ایویں محض ڳالھیں ہوندن، جنہاں دے دل دے اتے چوٹ آندی ہے، پتہ ہوں کوں لڳدے۔ ہمسائے دی تاں ایویں ڳالھ ہوندی ہے محض، اساں ورثا کوں ݙیکھ کنے بعد اچ پچھوں کنڈ پچھوں ڳالھیں صرف کریندے ہیں۔ بھئی فلانے کوں ݙٹھا ہاوے، اتنی بے ہوش تھیندا پیا ہا، پیو دی فوتگی دے اتے، بھرا دی فوتگی دے اتے اتنی نڈھال پیا تھیندا ہا، اے لوکیں دے سامݨے ڈرامہ پیا کردا ہا۔ عزیزو، دل دی حالت دا ہوں کوں کیفیت علم ہوندے جس ویلے اوندے نال گزردی ہے۔ درد کیا ہوندے؟ تکلیف یا ݙکھ۔ کہیں صوفی بزرگ کنے پچھا نے، حضرت، اے درد کیا چیز ہے؟ میکوں سمجھاؤ۔ امام غزالی رحمت اللہ تعالی علیہ نے جواب ݙتے، فرمائے نے، پتر، اے درد اینجھی چیز نہیں جو میں تیکوں قلم نال لکھ کنے ݙیواں، توں پڑھیں سمجھ آ ونڄے۔ اے درد اینجھی چیز نہیں جو میں زبان نال بیان کراں تیکوں سمجھ آ ونڄے۔ او کسی ول کیویں سمجھ آسی، درد کیا ہوندے، تکلیف کیا ہوندی ہے؟ فرمائے نے، درد نہ لکھے پڑھݨ دے نال محسوس تھیندے، درد نہ سݨݨ دے نال محسوس تھیندے، درد محسوس تھیندے جس ویلے خود بندے کوں تھیوے۔ میرے خیال ڳل سمجھی نہیں تساں۔ درد تکلیف جیڑھی ہوندی ہے نا، کہیں دا ہنجوں ݙیکھ کے اساں ڈرامہ سمجھوں، اساں کہیں دی تکلیف کوں ݙیکھ کے اساں آہدے یار، اے بس ایویں خواہ مخواہ دا پریشان ہے، اتنی تکلیف ہیس کائنا۔ جتنی اے ڳالھ کوں بݨائی پئے، اتنی تکلیف ہے کائنا، بس اے حساس ہے، چھوٹی چھوٹی تکلیف تے بس واویلا کر شروع کر ݙیندے۔ ایکوں 100 مرتبہ سمجھائے، ترائے ݙیہاڑ دے بعد بیماری ٹھیک تھیسی، اے لیکن لمبان سمجھدا پئے، اے تکلیف کوں لمبی سمجھدا پئے۔ عزیزو، ݙیکھݨ والے کوں سمجھ نہیں آوݨی، اوکوں سمجھ اس وقت آسی جس ویلے اوندے نال خود گزرسی، جس ویلے تکلیف اوندے اندر آسی، اس ویلے اوکوں پتہ لڳسی، ہاں بھئی، درد ہوندا کیا ہے۔ میں کل ہک کوں روندا جو ݙٹھے، اوندے رووݨ دا میکوں احساس اتنی نہیں سمجھ آیا، بے شک دل مونجھا تھیندے، ٻئے دا ہنجوں ݙیکھ کنے۔ او پتھر ہے جے نہ ہنجوں ݙیکھ کنے دل محسوس نہ تھیوے، لیکن حقیقی معنی دے اتے عکاسی تاں تھیندی ہے، نقشہ تاں تھیندے۔ ہاں، درد دی کیفیت دا جیلے پردہ اس وقت اٹھدے جیلے خود محسوس تھیوے، خود جیلے محسوس تھیوے۔ تے میں جیڑھا پیغام ݙیوݨا چاہندا، خصوصاً جس ویلے جنازہ اٹھے، کیونکہ اے ہک پہلی مرتبہ نہیں، اے میݙے گھروں وی اٹھݨے۔ جیڑھے احباب آئے ٻیٹھے وے سامݨے، انہاں دے گھروں کجھ اٹھن، کجھ اٹھݨے۔ اے تاں ہک مسافر خانہ ہے نا، دنیا کیا ہے؟ مسافر خانہ ہے۔ دنیا مسافر خانہ ہے، اتھاں اساں ایکوں ہمیشہ والی زندگی سمجھ گھدے۔ اساں صرف موت دا لفظ قل خوانی دے ݙیہاڑ سݨدے ہیں بس، یا جنازے دا اعلان سݨدے ہیں بس، اساں ایہو کجھ سمجھا ہوئے، ایکوں خواب سمجھے، حالانکہ حقیقت ہے۔ امام بہلول دانا ڳئن بادشاہ دے محل دے سامݨے، ونڄ کے اپݨا بستر وچھا سٹے، بستر وچھا کنے سم ڳئن، آرام کرݨ لڳ ڳئن۔ بادشاہ حیران تھئے، میں اتنی، میݙا ایݙا تخت، ایݙا تاج، اتنی وزراء کھڑن، اے عجیب بندہ ہے، سامݨے بستر وچھا کے سم ڳئے۔ او آکھے تیکوں علم نہیں، اے بادشاہ دا محل ہے۔ اگر تیں آرام کرݨے، ٻاہروں صحرا بݨی ہوئی ہے، مسافر خانہ بݨیا ہوئے، ہوں مسافر خانے چ ونڄ کے رہ، ہوں مسافر خانے چ ٹھہر، اتھاں توں آرام کرݨا پئی، کوئی آرام دی جگہ تاں نہیں۔ تے اللہ دے فقیر نے جواب ݙتا، آکھیس میاں، اے وی تاں مسافر خانہ ہے۔ کیا آکھیس؟ جیڑھے سمجھدے ہو ایں دنیا کوں۔ سبحان اللہ۔ جئیں سمجھݨے اساں ترائے منزلہ ایں کوٹھی بݨا کے بس اے میݙی دائمی زندگی ہے۔ اڄ 4 مربعے میݙے کول ہن، بس میݙی دائمی زندگی۔ آکھیس اے وی تاں مسافر خانہ۔ او آکھے کیویں مسافر خانہ ہے؟ میݙا محل ہے، وزراء ہن، میݙا تخت ہے۔ او آکھے ݙیکھ، ہیں تخت دے اتے پہلے کون ٻیٹھا؟ او آکھے میݙا والد ہا۔ او آکھے ول تیں کنے پہلے؟ او آکھے میݙا ݙاݙا ہا۔ او آکھے اوں کنے پہلے؟ او آکھے ول اوندا والد ہا، میݙے ݙاݙے دا والد ہا۔ اچھا، او آکھے تیݙے بعد؟ او آکھے میݙا ولی عہد، میݙا پتر بݨسی جانشین۔ او آکھے اوندے بعد؟ او آکھے میݙا پوتا وی ہے پیا چھوٹا، اے جلے وݙا تھیسی او بݨسی۔ او آکھے اوندے بعد؟ او آکھے اوندی نسل۔ او آکھے ول مسافر خانے دی تعریف ݙسا ہݨ۔ مسافر خانہ کہیں کوں آہدن؟ او آکھے مسافر خانہ اوں کوں آہدن، ہک ہوٹل، ہک سرحد اتے مسافر خانے دے بستر تے ہک رات بندہ گزارے، او صبح اپݨا سامان چا کے چلیا ونڄے، ٻی جا ولا ٻیا اوں بستر، بستر اوہو ہے، کمرہ اوہو ہے، ول ٻیا بندہ ٹھہردے، ول ٻیا بندہ ٹھہردے۔ ایکوں مسافر خانہ آہدن۔ اوں آکھے تیں چار چھی نسلاں پچھوں ڳݨائن، تیں ترائے چار چھی نسلاں اڳوں شمار کیتن، تیݙا محل ہے یا مسافر خانہ ہے، میکوں توں ݙسا۔ جݙاں ایں اندازے کوئی ڳل سمجھاوے، سمجھݨ والے سمجھ پوندن۔ بادشاہ دے اکھیں چوں ہنجوں لڑھ پئن۔ آکھیس میں تاں سمجھے بس میݙی شاہی ہے، میݙا تخت ہے، تیں میکوں ڳل سمجھا ݙتی ہے۔ واقعی چند ݙینہوار پہلے اتھاں میݙا والد ہا، چند ݙینہوار بعد کوئی پتہ نہیں اڄ دا سجھ غروب تھیندے یا پہلے کوئی ٻیا آن کے ٻہندے۔ اڄاں میت لاتھی ہوسی، تخت دا وارث پہلے آ ویسے۔ تے عزیزو، تیݙے میݙے واسطے اے گھر وی ایویں مسافر خانہ۔ اللہ دے سوہݨے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمائے، بندہ زندگی کوں پاݨی دے بلبلے والی کار سمجھ۔ کت والی کار؟ میں تاں ہر جا تے اعلان کرینداں، اٹھی جاڳ سہیلی سیاݨی تھی، نہ اتنا نندر پیاری کر، پیا سارا گھر ویران تھیا۔ گھر کنے مراد دل ہے۔ اے کیا ہے؟ ایمان۔ ایندی خبر کائنی، ہر چیز دی اساں خبر کیتی۔ گھر دا ویڑھا صاف کیتے، ایمان دا ویڑھا صاف نہیں کیتا۔ اساں ڳلی صاف کیتی ہے، احتجاج کریندے ہیں بازار دے ساݙے روڈ صاف ہوون۔ اڄ بازار دے اندر ترکا نہیں تھیا، صفائی نہیں تھئی، کمیٹی والے، بلدیہ والے نہیں آئے۔ اوندا اساں احتجاج کیتے۔ اساں میونسپل کمیٹی دے اندر درخواست ݙتی ہے، ساݙے شہر دے وچ گند مچا ہوئے۔ تے فقیر فرمیندے، یار، توں ڳلیاں تے روڈیں دے اتے احتجاج کریندیں، کݙیں اتھاں ہی احتجاج کیتے؟ اللہ دا فقیر گزرے، ݙٹھس ہک بندہ جانور ذبح پیا کریندے، قربانی دا ݙینہوار ہے، جانور ذبح پیا کریندے۔ سݨو وے یارو میݙے عزیزو، جانور ذبح پیا کریندے۔ آکھیس، توں فقیر ہیں، عالم ہیں، ݙسا، میݙا جانور حلال تھی ڳئے؟ ایندا رڳاں ݙیکھ، چارے رڳاں کٹ ڳئن۔ میݙا جانور حلال تھئے؟ اوں اللہ دے فقیر نے جانور دے رڳیں کوں نہیں ݙٹھا، اوندے دل دے رڳیں کوں ݙیکھݨ لڳے، ہتھ ایویں کرݨ لڳے، ایویں ݙٹھس، آکھیس کائنی ذبح تھیا۔ اوں آکھیس، میں آکھیا جانور دے ڳل کوں ݙیکھ، تساں میݙے دل کوں ݙیہدے وے۔ فرمائے جیڑھا اے جانور کھڑے ہیندے تے چھری پھیری کائنی۔ قربانی والے ہر جانور تاں ذبح کر ٻاہندے ہو۔ فرمایا جیڑھا اندر دا تکبر دا جانور کھڑے، ہیندے تے چھری کݙݨ پھریسو؟ اے جو اندر مائیں دا جوان، درخت جوان تھی ڳئے، جانور جوان تھی ڳئے، تیݙی تک فلک تے نہیں پوندی، آسمان تے نہیں پوندی۔ توں ایجڑی ہوا دے اندر آ ڳئیں تے انسان نہیں نظردے۔ تیکوں کوئی غریب غریب نہیں نظردا، صرف اپݨی مائیں دی دھن دے اندر مست ہئی۔ فرمایا تیں جانور ذبح کیتے، اندر چھری نہیں وی پھیری، تیݙی قربانی جائز کائنی۔ قربانی جائز تاں تھیسی، پہلے اندر والے جانور دے اتے چھری پھیر۔ پہلے اندر والے، پتہ نہیں کون ہن جیڑھے اندر دی صفائی کرن۔ رات کوں اٹھ کے اندر دی صفائی کرن، ویڑھے دی صفائی کرن۔ میں تاں پیا سہیلی سیاݨی تھی، نہ اتنا نندر پیاری کر، پیا سارا گھر ویران تھیا۔ تھاں دھو گھن انگڑ ٻہاری کر، سر تے ݙوپہرن خمار کوں سٹ، بیکار نہ تھی کوئی کاری کر۔ اے طارق کالی رات اجھو، وٹ ݙیوا جوڑ تیاری کر۔ عزیزو، محض کہانیاں نہیں، محض قصے نہیں، درد دل ہے ہر بندے دا۔ اللہ دا گھر ویران ہووے، رب دے گھر دے اندر اساں داخل نہ تھیوں۔ ساݙے ویڑھے آباد ہن، اساں صرف محض ڳالھیں سمجھن، صرف قرآن خوانی دے اتے ݙو چار ڳالھیں سݨ گھدیاں، ساݙیاں اکھیں نم تھی ڳیاں، طبیعت بݨ ڳئی، من وی گھدا، کیونکہ مسلمان ہے، من وی گھدا یار ساݙیاں غلطیاں ہن، من وی گھدا میݙے کردار غلط ہن، من وی گھدا یار میں غلط ہاں۔ ول عقل مند او ہوندے جیڑھا اصلاح کریندے۔ توں میں اپݨی وی اصلاح نہیں کیتی، اپݨے وجود دے دشمن بݨ ڳئے ہیں۔ اپݨے وجود دے سمجھیندے ݙوجھے کوں ودے ہیں، ݙوجھے دے عیب تراش کریندے ودے ہیں۔ اساں اپݨی اصلاح تاں کیتی کائنی، اپݨے اندروں نظر پاتا کائنی، اندر والے چور کوں ٻاہر کڈھیا کائنی۔ قاری صاحب ہک مصرع پڑھدے ہن، قاری اسلم صاحب، او فرمیندن، کھوہ والا کتا ٻاہر کڈھݨا پوسی، تاں ول پاک تھیسی پاݨی۔ جیڑھا اندر اے کتا کھڑے نا جانور، اے پلیتی جیڑھا گند اندر مچا ہوئے، ہیکوں تاں اساں صاف کیتا کائنی۔ میں ݙسداں، ہیں میلی میل کچیلی دل کوں دھو دھو کر گھن شیشہ، جو کجھ کرݨے اتھاں کر۔ اگر نیت بݨاؤں چا، میں لفظ پورے کرنا اپݨے جیڑھے پڑھدا پیام۔ پہلے میں اپݨی ذہن سازی کرݨا چاہنا۔ نیت کروں چا، یار ٻہوں گزر ڳئی ہے۔ کتنی؟ 60 سال گزر ڳئے کہیں دے، کہیں دے 70 سال گزر ڳئے، کہیں دے 40 سال گزر ڳئے۔ اساں پچھتے نہیں ݙٹھا۔ اساں آکھیا اساں وݙے تھی ڳئے ہیں۔ بزرگ فرمیندن، توں چھوٹا تھیندا پئیں، عمر دے ݙینہہ گھٹدے ویندن۔ اپݨی لہہ وچ نہ چل، اپݨی تاری وچ نہ تر۔ کجھ ایمان دو ݙیکھ، رب دے گھر دو ݙیکھ۔ نیت بݨاؤں چا، کوئی پتہ نہیں اڄ دا اے سورج غروب تھیوے یا پہلے موت آوے۔ علم ہے کہیں کوں؟ حضرت ابراہیم بن ادہم کنے جوان ڳئے، آہدے سئیں میݙی زنا دی عادت رچ ڳئی ہے، زنا دی عادت چھٹدا نہیں زنا۔ میکوں اے کوئی طریقہ ݙسو، گناہ وی کراں، قیامت دے ݙینہہ پکڑیجاں نہ، میں کنے حساب نہ تھیوے۔ اڄ ہر بندہ ایہو ڳولیندا ودے نا، میں چور ہوواں، میکوں چور کوئی نہ سݙے، میں راشی ہوواں، میکوں راشی کوئی نہ سݙے، میں زانی ہوواں، میکوں زانی کوئی نہ سݙے، میں ظالم ہوواں، میکوں ظالم کوئی نہ سݙے، میکوں سارے آکھن خان صاحب ہے، سردار صاحب ہے، گودا ہے، ٻہوں اچھا ہے، میݙی خوشامد تھیوے، لوکیں دے رقبے تے قبضے کراں، میکوں قبضہ مافیا کوئی نہ آکھے، میں دفتر چ ٻہہ کنے رشوتاں گھناں، میکوں راشی وی کوئی نہ آکھے، میکوں نیک تے پارسا آکھن۔ ناراض تھئے ٻیٹھے ہو؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، وݙی حیاتی۔ اگر بندہ ذہن بݨاوے چا توبہ دی، رب ݙاڈھا منیندے، رب خوش ای ݙاڈھا تھیندے۔ جیڑھے ہک بندہ رب نال صلح چا کریندے، ست آسمان سج ویندن، روشنی تھی ویندی۔ جیویں توں گھر دے اتے خوشی ہووے، ہاں، 5 سال توں بعد پتر پرناویں، گھر تے لائٹنگ کریندے، پورے جہان آلیاں کوں پتہ لڳدے اڄ ایں گھر وچ خوشیاں ہن۔ تے جیں ویلے ہک بندہ توبہ چا کریندے، صلح کریندے سچے رب دے نال، رب ہک اسمان نہیں، ست اسمان اچ روشنائی کرا کھڑیندے۔ سبحان اللہ۔ فرشتے پچھدن جبریل کنے، اڄ جبریل کیڑھی خوشی اچ اے اسمان سج ڳئے، لائٹنگ تھی ڳئی ہے؟ جبریل جواب ݙیندے، اڄ ہک بندے جھوک پاندی دے اتے، ملکیں دی قل خوانی دے اتے ٻہہ تے رب نال صلح چا کیتی ہے، توبہ چا کیتی ہے۔ سبحان اللہ۔ رب ہیں خوشی اچ ست آسمان سجا کھڑے۔ رب ہیں خوشی دے اندر کیا کیتے؟ ست آسمان سجائے۔ میں آہدا پیام کہ ہیں میلی میل کچیلی دل کوں دھو دھو کر گھن شیشہ، جو کجھ کرݨی اتھاں کر، اڳوں کجھ نہ تھیسا۔ روز میدان عدالت والے، ونڄ سارا پھول پھلیسا۔ پچھے طارق مر مر ویسیں توں، نہ پاڑیا پاڑ سویسا۔ اڄ سی گھن، اڄ دھاڳا وی ملدے، سوئی وی ملدی ہے۔ اڄ ہتھ وی ہن، کل ہتھ وی نہیں ہووݨے، سوئی وی نہیں ہووݨی، دھاڳا نہیں ہووݨا، اے پاڑے نہیں پورے تھیوݨے۔ اڄ تھی سڳدن، اڄ گناہ نیکیں وچ تبدیل تھی سڳدن، اڄ گناہ نیکیں وچ۔ ہاں، جیڑھا توبہ صدق دل نال توبہ کریندے، رب سارے گناہ اوندے نیکیں وچ تبدیل کر چھوڑے۔ میں ذرا اپݨا موضوع شروع کرݨا پیا ہم، لیکن میں will time کوں ݙٹھے، 10 وڄ کے 2 منٹ تھی ڳئن تقریباً، ٹائم پورا ہو ڳئے۔ سردی دا موسم ہے، بندہ اشارے دی ڳل ہووے، او وی کافی ہوندی ہے۔ گھنٹہ بیان ہووے، اگر نیت نہ ہووے اصلاح دی، تو اوندا فائدہ کائنی۔ چار ڳالھیں ہوون، بندہ سمجھ کنے ایہو اٹھے، اے زندگی مختصر ہے، میں اللہ دی دربار وچ آ ونڄاں۔ کیا خیال ہے؟ انشاءاللہ تاں کجھ سارے۔ انشاءاللہ۔ اللہ تعالیٰ تہاکوں آباد۔